وقت لے ونونا دا بورا دا سبرنگنا دا چمن کی دا کلونا دا رباب دا وچ لڑمون کے دا آدم اسے پرتی دی دا رباب دا وچ لڑمون کے دا آدم اسے پرتی دی نو دا سور خبری نشی دا غٹخیر کو دا مزغونا دا رباب دا وچ لڑمون کے دا آدم اسے پرتی دی نو دا سور خبری نشی شراب بندی زرم خلی پسو چندا دے انسان دے بینو سکونا ملاوائی پمی بر چی شراب بند دے شراب بندی زرم خلی پسو چندا دے انسان دے بینو سکونا اور اقبال جان پا حق ویناتا کپ دارشم پروانشتا اقبال جان پا حق ویناتا کپ دارشم پروانشتا دا منصور کل نظر شی دا اجل دا زولانونا دا منصور کل خطر شی دا اجل دا زولانونا زیر خلق پا مرد مرشی او زیر خلق پا مرد نملی پل بند او مخبر بکر کی ترون را جو اندے باقی دی حضر با زمون پا زلونو کی زہنونو کی او دا کتابونو پا پانو کی جو اندے دی پخپل تنز او پخپل مزا کی جو اندے دی اقبال جان دا مزاحمتی شاعر دا سنم دے چھا کا پڑے لطیف پیرائے کی دا معاشرے پناولو کردارنو ڈکو نکل گی او دا دین سربیرا اقبال جان یو دا سنم دے شاعر دے چھا کا او زانگرے کردار لگی چھ ٹوڑ نسے دا شیر پا قبول خوک دے زن خلق پا مرگ نشی و زن خلق پا مرگ نمری روغ بالو پر ان ستا بخوا کی ناستو روغ بالو پر ان ستا بخوا کی ناستو نن خٹکی کی پیدا خواب و انبار جوڑ دی ستا سو گران تک چی سم رہوں زبی کو مانگا دلتا ہے چی کم ستا سو منا لکھوں مانگا چی کم انڈار چی کم ستا سو پیشتا دو کہ بارجان میں دا پاک شایو